کہ آنی تو اچھا، مئے خیال دو گپاں شاید، یک تو ہما کہ ہما کلچر ختم بیگئے اور دومی ایش کہ ہما ٹرانسفر بیگئے ڈیجیٹل فارم آ چی۔ اولی گپ ءَ تو ما اتفاق نہ داراں بالکل۔ ما نہ صرف ہمیدا کوئٹہ، بلوچستان، ما ہر جگہ کہ ما شتو اسلام آباد ءَ، پنجاب ءَ، لاہور ءَ، ما ہر جگہ ہمے گپ کرتگ کہ بھئی اے پاکستان ءَ مسئلہ شاید ہستیں، پاکستان ءَ مراد چہ کہ پنجاب ءَ یا سندھ ءَ، سندھ ءِ اندر ءَ بھی باز مسئلہ نے۔ بلوچستان ءَ تو بالکل جتائیں کیسے، ہما اسپیشلی ہما وانگ والا کتاب، ادا کتاب دوستی، کتاب کلچر، لائبریری کلچر، جو کہ مئے اسپیشل فیلڈ ہے ہما، ہمے ما تقریباً 15 سال بیزا کہ ما ہمے اندر کار کنگ اوں، ما بلوچستان ءِ اندر باز لائبریری جوڑ کرتا، نوکیں نوکیں لائبریری، اور ہما مردم کہ کار کنگ وتی علاقہ ءِ اندر اپنی مدد آپ والا، آیانی باقاعدہ لائبریری ہما سپورٹ کرنا، ہما کتاب۔ ٹیکسٹ بک وانگ، تیاری کنگ، ایگزام، کمپیٹیٹو، یکے و جنرل وانگ۔ ما جنرل گپ کناں۔ مئے لائبریری کہ است نا، ہما اے ہما کوئٹہ والا یک دو لائبریری، سرکاری لائبریری ہما گپ نہ کناں۔ مئے ہما انٹیریئر ہے، مئے ہما مثلاً ہما یک مستونگے دیر رویں، ہما نو کمو کمو مئے ہمے چی ہے، ہلک نا، ہلک ءِ اندر ءَ اسٹوڈنٹ کہ است نشتگی ہیں، وتی لائبریری وت جوڑ کرتا، یک ہما کسانیں کمرہ ہے، آئی اندر بس وتی لائبریری ہے یک جوڑ کرتا۔ آئی لائبریری، اودا لائبریری کلچر است، اودا ہما وانگ کلچر است، بلوچستان ءِ اندر ءَ باقاعدہ ہر جاگہ است۔ ڈیجیٹل دور ایشی اثر انداز کنگ ءَ نہیں؟ یک چیز تو ایش کہ ایشا کم از کم بلوچستان ءَ اثر نہ بیزا۔ یک ایش کہ لائبریری جوڑ بیزا، 10 سال ءِ اندر ءَ کم از کم 100 لائبریری کہ من پرسنل زاناں کہ 100 لائبریری، نوکیں لائبریری جوڑ بیزا۔ آ ہما سرکار والا لائبریری، سرکاری جو مراد اے کہ ہما صرف ہما ٹیکسٹ بک والا وانگ نہیں، بلکہ جنرل اسٹڈی والا۔ دومی تو وت چارتا شاید دیستا کہ بلوچستان ءِ اندر ءَ یک کلچر جوڑ بیزا 10، 15 سال ءِ اندر ءَ، آ ہما بک فیئر والا، کتاب میلہ ہر جاگہ کہ استیں، اسٹوڈنٹ وت روگیں، کتاب بک اسٹال جنگیں۔ گوادر و تربت والا تو نی مزنہ جوڑ بیزا نا، لیکن آ اسٹوڈنٹ روگیں کسانے کسانے علاقے اندر ءَ چار ٹیبل اودا ایر کنگیں، اودا بس 100 کتاب ایر کرتا اور ہما مئے کتاب میلہ ہے۔ اے باقاعدہ کلچر جوڑ بیزا بلوچستان ءِ اندر ءَ۔ اے پاکستان ءِ دومی کسے جاگہ نے، بلوچستان ءِ اندر ءَ استیں۔ اور ہما کم از کم منا کہ اندازہ ہیں چار پنچ ادا نوکیں پبلشر اتکا کہ نوکیں کتاب چھاپ کنگ ءَ۔ اور ہر جاگہ مردم گوشگ ءَ کہ جی کتاب، بک شاپس کہ استیں آ ختم بیگ ءَ نا پاکستان ءِ اندر ءَ، لاہور ءِ اندر ءَ۔ مئے ادا کوئٹہ ءِ اندر ءَ کم از کم چار نوکیں جوڑ بوتا ہما بک شاپس آ کہ جوانی ءَ چلگ ءَ زبردست ءَ۔ اور باقی دومی گپ کہ استیں کہ جی ہما ڈیجیٹل ءَ ٹرانسفارم بیگ ءَ یا شفٹ بیگ ءَ، منی خیال ءَ ایشا پریشان بوگ ءِ ضرورت نہیں۔ ہمے واسطہ کہ نوکیں چیزاں ہما تبدیلی ہے کہ جی مئے اصل کار چی ہے، ہما کتاب آ چی منا علم ءَ زیرگی ہے نا۔ علم زورگی ہے، علم منا اگر ہما ہارڈ فارم ءَ چہ رسی، منا PDF ءَ چہ رسی، ڈیجیٹل ءَ چہ رسی، آڈیو رسی، ویڈیو رسی، تو منا مسئلہ چی ہے؟ مئے مسئلہ تو منا تو بالکل مئے علاقہ کم از کم بلوچستان ءِ اندر ءَ پریشانی نہیں، بالکل ہما علم والا ادا کمی بالکل۔ جستجو باز است۔ باز جوان۔ جی شرفداراں، لازم اے گپ مجلس دیم ءَ روان۔ مشتاق احمد۔